تاتك جيت انت مسكر لتوبك السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سين كار حكوي تقرأي تلفزيوني كي وعلى داقول لكوس اللي كسوت ويتما ومحمد عماراي عم بداقول فنايق حيوم مغلي حملين فستولا هو سو بتالاي سمر سحرتي دعارها يكون مليون قبضات نيتنا عافية من سوف يعقله أبينهن ميعدو تم ستنا كتاتن مغلي حملين فستولا هو سو بتالاي منغوتني تنا حقاني نبالو كهماتو كوي أيوه هاي فايلقي أكاسوكتيتني تنا كدو سبتالا كنيتن ميعدو تم حملين فستولا هو سو بتالاي تقرأي دبوكين أي حقاني بارو ركاي برابر سليه بارو ركا سيوه أماتو كوي إلا دايلي ما كاسوكتيتني تنا كدا هو سو بتالاي أي فايلي مدقهن هي كنيتن ميعدو تم ومتا هاي فايه بركا العهوي أحيوكو جيت ماهن أنا حملين فستولا هو سو بتالاي أيو دري هذا تاي حربي كقدام هاي عافية لنقتلي توفيتني تنا تعبتي راعسون هوي وسو بتالاي سمر سحرتي دعار هاي عافية منسوفها عقولها أبهن ميعدو تمه سمر سحرتي تمرتبت مكنيات ያው በጦርነቱ ጊዜ ወደ 80% አካባቢ ጦርነቱ አውድማ የነበረ ቦታ ነው። ከዛ ደግሞ እንደዛ ሲኖር ደግሞ ያው ትምህርት ቤቶች የጤና ኬላዎችና ጤና ጣቢያዎች በሙሉ ተማ ሆስፒታል ካይ ሜዲካል ዳይሬክተር ዶክተር መላኩ እስለከተኮይ አበህኒ ያባለ ለዓዶ ሳህያን ኢንላይ ተመዳራ ከሐሜደን ሚከናርሲ ህደፈ ካዱ حربቲ ከዳማ ቢያኪቴትኒ ተንሃድ ዑሪትኪ ፎይሮቶ ገይት ማህኒያን ዳራ ከኔትን ምከመ ኖንቲ ከም hala عرب هذا ጎሶን ሆይታ ሚተካ ገይት ማናህኒን ሚስዕስተህኒያን ዶክተር መላኩይ ፈዲማ ኢንታትኒ ተናዑኩልቲ አቦን ሆይ ጉልጉሉ ገይት ማናህኒን ምከመ መዕመብቶ ህግራሊ ልኩ تيما كورك إنك أدكوي أبانا هن عقول التفوح فنا رحلونه هن ميكاسيسم ليلا لقاش درجتوችን ያነሳሳል መንግስትንም እንደ መንግስት ለካ እንደዚህ ይቻላል የሚል የማሳያ ፕሮግራምም ነው የሮል ሞዴል የመሆንም እናቶች እኛን ያው ብዙ ገፈቱን የምናየው قراك عافية دحيره بيروي حملين فستولا هو سبيتالاي كان هي بهني أنا منسوفا عقلو فاتتانا هن ميكاسيسن حملين فستولا مقالنا إثيوبيا እንዲሁም በለጋሽ ድርጅቶች የዜሮ ፕሮጀክት የሚባልና እንዲሁ የበሽታ መከላከል ከነዚህ ሁለት ድርጅቶች ጋር ሆነው የሚሰሩ ለጋሽ ድርጅቶች አሉ በእነዚህ የተደረገልን ነው ይሄ ድጋፍ لحبوه كادوكو عافية الانجليز السكيد لو تكا جيت مهيان إنها تقرأك عافية بيروي معما بيتوه يقلال اللوكو حتى ما كاي عافية فانتين التيدان بيانا مكمع عصبات دها كهدسان إنها وقتها هنيان دقر اللوكو محلة جيت ما نحن ميعدو تم مغلم مقالة كاي سبع كاري هدبو فانتين لها جيت انتاتني تانا أمتاي كداما قبديتني تانا من مراحسك جيت ما نحن ميعدو تم اسمع لابد الله ستنا كتاتن تقرأ الدلاي أكو سجيني هن حربي مانجو هني هن تعب الدبودي هني مكي مانجو تني تم تجوب الدحابتي تني تن حربي كني تنمي تم الدقم تم هاكا أقوتاكاي ملحنا ساتهاي دبوه تني تن أيروح حلمة تقرأي أمتاي مكلم مقالكاي سبعة كالا لقيت انتهتني هي ملحل هي لسلات كادو كوي روب الرعانا مكاي كادمي سلونو هني نمي كسيسن تماقو بحبتيتني تمرته حتى تبتيتني تمعم أبيتوه يقلا إيش لكتك اللي عدو السيتن إن لاي قو بحبتيتني تمرتك لا تعب هذا جيت امتهتني مي بدعسن የተለያዩ ፉድ አይተምስ እንዲሁም ዊልቸሮች ልንረዳ ችለናል ያው በጣም ብዙ ማለት አሳዛኝ ልብ የሚነካ ካይምሮ በላይ የሆነ አጋጣሚዎች ነው ያሉት እዚህ አካባቢና በእውነት የሚመለከተው አካል እንዴት እንደሚያየው ባላቅም ያው እኛም ያቅማችን ማረግ አለብን ብለን ነው ካለን በጀት ቀንሰን ለነዚህ ተፈናቃዮች አካል ጉዳተኞች እርዳታ ልንሰጥ የቻልነው تماتو ستنا كادو كوي قوب حبته تني تمري تسلكة كل عدو سيتن إن لاي مالحنا تهليانين هن حالتاي قدام أمامي سابته يزن قوب فناهن دبين مفايدلون هن مي كاسيسن ከባድ ችግር ነው ያለን ማለት ነው ምክንያቱ ለስድስት ወር ተብሎ የተሰራ ኬንዳ ነው ተጠለን ያለን ግን ያው እስካሁን 6 አመት አቁጥረን አሁን እየኖረን ያለን ማለት ነው ብዛታችን አካል ጉዳት ሰባካሪ መጠለያ ያለነ 609 እና ያለነ እንደ ብዛት አይደለም
ግን ወላ የአንድ ሰው ድጋፍ የተደረገና በጣም ጥሩ ነው። ወላ አንድ ሰው ድጋፉ ራሱ ደህና ነው። ተማጉብ ሀብቴትን ተመሪትካዶ ኮይ አወይ ዶሪ አደታይ ታመፈናሃይ ተሜቴትን ተንትግራይ ረካካይ ዶረታይ ከነካ ገሒሳንኒ ቢሕ አበዌኒኬ ቀደታ አብከም ማድዋህንሚ አዶይሰን የበጀት የሁሉም አቅርቦት የማግኘት መብት አለን እኛ እንደ ህዝብ ማለት ነው። ስለዚህ እኛ ሆን ብለን መከልከል የለብንም ማለት ነው። ስለዚህ ይህንን ክልከላ ደግሞ ያው የኢትዮጵያ መንግስት እንዲያስብለት ዘላቂ የሆነ መፍትሄ እዛ የነበርንበት ቦታ ብንመለስ ጥሩ ነው። ስለዚህ መንግስት በአስቸኳይ ተግባራዊ ስራ እንዲሰራ اللي حبوت ما دبوري دينا هاي حتوتا أبكاي سوكتيتني تمعم أبيتو إغلالي سيرقل للتعبيك قدام هاي أبك سوكتيتني تنحتو تسولي سمتكاي إما ياي أنا تني تنحتو تبانا ماي كاردك كل سكنه تنمكي قوب حابتيتني تمالتلي أنا تني تنحيل وايتي تكيه باهانا ماي سمد باي سكنه تنمي مكلم مقالا كاي عد حكي فوتي مكاي سعرهني ينقفتا منبر نقصوي عد ተቸግሮ በጫካም በድሩም አምልጦ የመጡ ነው። እዚህ ከማዛወል ያለና የተፈናቃይ ያለው የዚህ ኦሬዲ ሆን ብሎ የተሰራ የጄኖሳይድ ስራ ስለሆነ የዚህ ቀንድ መፍትሄ የህዝብ ትግራይ እንደድሮም ያለውን አሁንም ገጥሞት ያለው ጄኖሳይድ የባለፈው በጦርነት የነበረው አሁን በተግባር ደግሞ ያው ሁሉም ነገር የለም፣ እርዳታም የለም፣ የሚሰጥ ነገር የሚታዩ አሁን የሚኖርበት ኬንዳም ተቀደዋል፣ 5 ዓመት አልፎታል። ስለዚህ በረሃ ላይ ነው በጅብም በሌላም አራዊት እየተበላ ያለውና تما بيسلي هداغو هو يهن دباغونا دبو فانتينا لاغيتين تاتني تانا دبو مريتي أسنتيك كرما يكندلها تاتو روسانا مكادو كوي روساستو كل فيت ليتني تانا منو مراحسانا ماكنيتني ميكاسيسن تما مكين أسنتيك كرما كادو كوي كندلها تاتو روسانا هنيني مي روساستو كل فيت ليتني متسحسيتني تانتو مريت كادو كوي حربي كل فيت كهلي مكادو كوي دمحنا حربي كنيتني مكمه أيو دريها عادة كادو كوي ركاكا لا يسرق لي كمتو نكادو كوي برابر سلي أيفا فيتي سلطة ميكي قدام هاي ومتاي قدام جبديتني تنتعب التهدى جيت ما نهني ميكاسيسن دريفه ومتكادو كوي سن هدي أنا ملاحة تكين هي أباكا سكتتني متسحسيتني تندبم مريت كادو كوي أيو وديرها الدتايل أيو وديرها الدتاي أخميني يا عبين مكيفو إرر عينه نمت مهلكوي كاسيسن قرسكتو كادو كوي أسنتيك كرماي كندل تتروسانا ما كان نهر لها كادو كوي وقتها هني عندقراي سلاما سيتنجي فانتينا أباكاي سيسيكي حلكين هبانا ما فردين تاتن ميعدو سن معما بيتو هقلالي كمه برابر سلتونا كادو كوي أمتهكاتو لهتني تندقوريتيكين هباكا سجيني هني نحاتو تاي سلطيتني متسحسيتني تنا ينتهي داري كادو كوي أوي ودريه أدتاي قدام جبديتني تنهم من مراحس كجيت ما نهني ميعدو تم تهاكو قتاكاي وقتها هني أنا دقراي سيسكي حلي كين هبام فردين تاتني مكم برسلو كادو كوي ركاكاي دولة كمه ملاب براي تامله تدورتني يكادو كوي كان ليني هنا مسؤوليتك وعون هوي كدك بالها كين اللون هني ميعدو سن اللي حبوا كادو كوي أسنتك كرمايك كندلا تتروسانا كندلا تتروسانا قدامك كالي كني أنا عود دكادو كوي فويا كينك يا كيميكي وقتها هني أنا دقراي سلامة ستينجي فانتينا أباكاي متى عودوها كحتني إنهاي سيسكي جحلو كينيكا عمبال انتهتني ميعدو سن تقرأ ملا برايتا ملا تدوريتني هي كاي منقوتني تانا مسؤولياتك يا وعين فردين تاتني مي أقسم جامعتي تارقو يعد السم اسمع العبد الله ستنا كتاتن تاماك إيروه يسوق تيتني تامه ملا براي تامه فناتن دبمي
قوب حبتيتني تمر تكادو كل قوبوها كاتم دبيتن إنها جيت فكتم دعتاتني مي أقسم جامعته تتارقو عبد السم የነበረው ስምምነት ተግባራዊ ሊሆን አልቻለም። ስለዚህ እንደዛ ተግባራዊ ሊሆን ካልቻለ ደግሞ የነበረው መንግስት መመለስ አለበት። የነበረው መንግስት መመለስ አለበት ስንል ግን እኛ ወደ ጦርነት እንሄዳለን ማለታችን አይደለም። አሁንም ተስፋ አለን ስል ግን እንደ ህዝብም እንደ መንግስትም በሌላ በኩል ደግሞ ስናየው ለጦርነት የሚገፋፉ ነገሮች እየታዩ ናቸው። ለምን ሲባል እንግዲህ ይህንን ምክር ቤት ተመለሰ ማለት ህገ መንግስት ይደግፋል። ምክንያቱም የፕሪቶሪያ ስምምነት ነው የፌዴራል መንግስትና የክልል መንግስት እያገናኘ የነበረው። ከዛ በፊት ህገ መንግስት ነበረ። ስለዚህ ያን ካልተተገበረ ደግሞ ወደ ነበረው መንግስት ስትመለስ የነበረው ምክር ቤትና የነበረው መንግስት መመለስ ነው። መመለሱ ለትግራይ አስተዋጽኦ ያመጣል ብዬ ነው የማምነው። ወይም ደግሞ የቀረውን መሬት 40% የሚባለውን እንኳን 40% 40 ኢንች እንኳን ሲቀነስብህ ከመሬትህ ያመሃል። ስለዚህ ያንን የቀረውን መሬታችን ህግና ህግን መሰረትን ተደርጎ በሰላማዊ መንገድ እንዲመለስልን አሁንም የማንኛውም ማህበረሰብ ጥያቄ ነው። تمات أستنا كادو كوي مانغو تاني تمالي تقو بحابتي تاني لغو بوها أكاهتان دبيتان إنهاي نلبورهاي كردا دوري ديگري أرحوك عمبالا نهاي نمكي فدرال دولتاي بريتوريا إتنجي تاقلوه مانغوم أباكا سكتم تاكاي إماي تقرأي أمتاكي دولتاي إسي هدي عهاي تامالاي بريتوريا إتنجي أكاهت ديگلي واهيان إنها أباك سوغيني نمي عدو يسن መለስ ፈቃደኛ ለመሆኑ ነው የፌዴራል መንግስት። የተፈናቃይ ስቃይ የተፈናቃይ ችግር መሬቱ አለመመለሱ ችግር ዋነኛው የጊዜያዊ አስተዳደር የነበረው አንድም ሁለትም ጊዜያዊ እየተባሉ ተቀያይሯል። ስለዚህ እነዚህ ሰዎች መቀያየራቸው እንጂ መፍትሄ ሲያመጡ አላገኘንም። በዚህም በአስተዳደሩ ላይ ብዙ አልተሰራም። በፌዴራል መንግስትም እነዛ ነገሮች በፕሪቶሪያው ላይ በውሉ ላይ ካሉ እንደ ተፈናቃይ መመለስና ቦታው ምናምን ብዙ እንትኖች ላይ አልተሰራም። ሶ ኦልሬዲ የፕሪቶሪያ ውል በዛ ላይ ፈርሰዋል ማለት እንችላለን ማለት ነው። በጦርነት ሳይሆን ሰላማዊ በሆነ ነገር ተፈናቃይ ወደ ቦታዎች የመመለስ ከተለያዩ ሰዎች ጋር የመመለስ መሬቱን እና ከጦርነት በፊት ወደ ነበረበት የመመለስ ስራዎችን يسرار بلن منامو لحبو كادو كوي تقراي أمتا يكينيان حيلو وايتبادو أمتا كاتا ريجيتان إن هاي تقراي دياسبوراي قدم حال عمبالي ما هي نمي تمتو تارغو عدو السم لاي የተለያዩ ተጽዕኖዎች እየደረሱ ነው ያለው። እነዚህ ክልከላዎቹ እንዲነሱ ለዓለም ማሳወቅ በተለያዩ በሰላማዊ ሰልፍ ጎዳና ላይ በማውጣት ሌላ ምንድነው ዲያስፖራ ባይኖር ኑሮ እኛ እዚህ ቁጭ ብለን መወያየት ምንችል መስሎ አይሰማኝም። ተዘግተን በነበርንበት ሁሉም ተከልክሎብን በነበረ ዓለም እንዳታየን ተዘግተን በነበርንበት ጊዜ ዲያስፖራ የራሱ የሆነ አስተዋጽኦ አድርጓል። ትልቅ ዓለም አቀፍ ድርጅቶችም ሊሆን ይችላል፣ መንግስታትም ሊሆን ይችላል የዲፕሎማሲ ስራ በመስራት ሰላምን ማስጠበቅ ነው። ድሮም ሲሰራ የነበረ ኮሚኒቲያችን ለሰላም ነው። አሁንም ቢሆን መስራት ያለበት ለሰላም ነው። ስለዚህ ከሀገር ውጭም ሊሆን ይችላል በሀገር ውስጥም ያለ ህዝባችን ሁሉ ጊዜ የሚሰብከው ሰላም ነው። መናገር የሚችሉ አቅም ያላቸው ሰዎች እንዳሉ በተለይ ደግሞ ሌት ተቀን ለህዝባቸው የሚሰሩ ታታሪ ሰዎች እንዳሉን ማሳያ ነው። ምክንያቱም ኢንፎርስ ያደረጉ ነው፣ ያሳሙነ ነው፣ ኮንቪንስ ያደርጓቸው ናቸውና ስለዚህ እንኮራለን እኛ ለትግራይ ህዝብ ለህዝባቸው ለመረሳቸው ብዙ የሚለፉ የሚሰሩ ታታሪ ሰዎች እንዳሉ አምናለሁ። نيكتاتا كاسكت مسكدل توبكو داغول لوكو سيلي سكتي محمد عمر سكتي لكتكم قرعه والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.